اے سئیں سالم سر ٹوبہ، اے لاہندا سجھ، ڈھلدی شام، تے اے کستا ہویا ٻکرا، اے بشیر خان۔ سئیں، کیا حال ہے؟ اے ݙیکھو سئیں، اے ٻکرا کسیا پئے، اے مال ودے تھیا انہاں دا۔ اور اے سجھ لاہندا پئے، اے ٹوبے ہن، انہاں دے گھر ہن۔ اے ݙیکھو کیا سوہݨا منظر ہے سئیں، ماشاءاللہ۔ ݙیکھو، او نکے نکے پھل انج ٻدھے کھڑن، او تہاکوں ݙکھینے ہیں۔ اے ایویں آمہاں گامہاں ہے، شام دا منظر ہے۔ اور اے ݙیکھو سئیں، اے مال ہے انہاں دا، بھیݙاں تے ٻاکرا مال۔ اے ٻکریاں ہن، اے ٻکریاں ہن سئیں۔ اے ݙیکھو، او بھیݙاں ٻیٹھن تھیاں تے ایں پاسے اے ٻکریاں ٻیٹھن تھیاں۔ ٻکریاں تھوڑیاں تھوڑیاں ہن تے ٻکریاں دے پھل ہن۔ اے ہک پھل ٻکری کوں لہیندا کھڑے، اے کھیر پیندا پئے اپݨی ماء دا۔ او ݙیکھ، اے ٻکر آہدن سئیں انہاں کوں۔ لیلے کوں ٻکر آہدن۔ اے ݙیکھو، اے پھل۔ اچھا، اے کوئی ویم پیا کھڑے؟ جی ہا سئیں، جی ہا، جی ہا، جی ہا۔ اے تازیاں ویایاں کھڑن سئیں، اے ݙیکھو پھل کجھ کجھ ݙینہاں دے ہن۔ اے چھوٹا مال ہے سئیں۔ ہاں، اے کتی کتی ݙینہاں دے ہوسن بھائی؟ ݙو ݙو ݙینہواراں دے ہن۔ اچھا، واہ واہ، واہ واہ۔ اے ہکی ماء دے ہن ترے پھل؟ ہاں۔ ترے ماواں دے ہن۔ اچھا، رنگ ہکو جیہاں انہاں دا؟ ہاں۔ اچھا، اے وا رات دا اتھیں ڈھکیسو انہاں کوں؟ ہی، اچھا۔ ایکوں کیا آہدے وے ایکوں؟ ایکوں چھپڑی۔ چھپڑی آہدے وے، اچھا، چھپڑی ٻدھے۔ اے ماڑواری زبان وچ آہدے وے چھپڑی؟ ہاں۔ تیرا کیا ناں ہے؟ محمد عبدالرحمن۔ عبدالرحمن، تیرا؟ محمد زید۔ زید۔ واہ واہ، واہ واہ۔ اچھا، اے ݙیکھو سئیں، سوہݨے سوہݨے، سوہݨے سوہݨے۔ اے لیلے ہن سئیں، اے ݙیکھو کیا۔ ایکوں سدھا کر یار۔ اے ݙیکھو سئیں، ماشاءاللہ، اے پھل ہن سئیں انہاں دے۔ اے ستا پئے؟ ہاں، اے ستا پئے۔ اے اچھا، تھکیا پئے شودا، ہیں؟ اے سارے کتنی ݙینہواراں دے ہن؟ کوئی ݙو ݙینہواراں دا، کوئی چار ݙینہواراں دا۔ اچھا، اچھا۔ پنج ݙینہواراں کوں وݙا کوئی کائنی؟ ہاں۔ اچھا۔ تے اے بیمار شمار تھی ویندے ول کیا کریندے وے سئیں؟ بس ول ایویں۔ کوشش کریندے بچاوݨ دی۔ اچھا، دیسی ٹوݨے ٹوٹکے نال۔ ہاں، نہ بچے ول اللہ دے حوالے۔ ہاں۔ اے ݙیکھو سئیں۔ اے ودے سئیں۔ اے ݙیکھو سئیں، اے اک ہن سئیں۔ اور اک ہی اتھوں دا وݙا سمجھو درخت ہے۔ تے او پرہاں جتھاں پاݨی ہے، اتھاں او ہن، جنڈ دے درخت ہن۔ جنڈ۔ اے ݙیکھو سئیں، اے ہک نکا جیہاں پھل اتھ ٻیٹھے تھیا، اتھ ماء کوں لہیندے کھڑن۔ او وچ ودن تھے۔ اے ݙیکھو سئیں، اے انہاں دے گوپے ہن۔ اے سالم سر ٹوبہ ہے۔ اے اڳوں سامݨے انڈیا the border ہے۔ اے آخری وسوں ہے پاکستان دی، چولستان دی، سرائیکی وسیب دی۔ اور اتھاں مارواڑی زبان ٻولی ویندی ہے۔ اے سئیں، اڄ دی سوہݨی رات اساں اتھائیں گزریسوں ہیں ٹوبے دے اتے۔ اے اتھوں نال کوئی 15-20 کلومیٹر تے مغرب والے پاسے بجنوٹ ہے، ایݙے رنیال ہے، اور اے سامݨے اے سارا انڈیا the border ہے، انڈیا دا راجستھان ہے اڳوں۔